فقیر گھنݨ آئے، اوکوں چمڑیا کھڑے، اوکوں آہدے تسی ݙتی ونڄ ݙیکھو۔ او گھدی پئے 10 روپے۔ ادا اے صرف بندہ جیڑھا ہے نا۔ السلام علیکم، امید ہے سارے لوگ ٹھیک ہوسو۔ تے یار اڄ نا میں بائیک نے ٹھیک کیتی تے بائیک کوں اڄ ہک نواں فنکشن لواوݨ ویندا پیاں۔ لیول the interesting ہے بہت زیادہ۔ کٹھے رہوے، بہت مزہ آسی۔ اڄ ولاگ دوستیں کوں ملݨے سارے، سنوبر، اسامہ، یعنی کہ فلک شیر ہوری وی۔ موسم کیونکہ ٹھنڈا ہے نا، تاں واسطے پچھے کہ گرمی ہوندی، لکے پئے ہوندے ہیں۔ بائیک نا یار میری تھوڑی وزنی میکوں لڳدی پئی ہے، جیویں یعنی کہ صحیح زور نہ لیندی پئی، فلٹر کوں کھلیندے، ہوا مرویندے ہیں اتھائیں۔ استاد صاحب کوں اے چھوہر اتھائیں لئی ٻیٹھے، دکان ہے بچیں دی۔ تے نہر دے کنارے تے اتے ݙیکھ کھٹڑا سٹی ٻیٹھے، جو دا فل ٹھڈی ہوا لڳدی ہے۔ نال نہر ہے، لیول the view ہے، آؤٹ سٹینڈنگ۔ تے فلٹر کھولے تے ہݨ تے ݙیکھ جوان ہوا مریندا پئے۔ فل لیول دا جمائی دا پئے سی، انشاءاللہ ہݨ ولا فٹ تھی ویسی۔ ݙیکھو کتنا ہوا نکلدی تے گندی مٹی۔ تاں واسطے موٹر سائیکل نارمل ہے۔ اتھوں موٹر سائیکل دا سامان وغیرہ گھندے پئے، سنوبر دا موٹر سائیکل بݨواوݨا ہے، انہیں ماڈل تھوڑی نے چین کور وغیرہ تے گھندے پئے، بݨویندے ہیں، ولا جل کنے۔ 15 minutes later. Mobile گھنوا ݙیندا پئے، میں موبائل دی دکان تے سب کیڑھا چوا ݙیندا۔ چوا کیڑھا ݙیندا وی، کمیشن تاں گھنسیں۔ سارے ہک ہک چوا ݙے، توں کمیشن گھنی اپݨا۔ کیڑھا چوا ݙے، میں ݙس، ناں تاں ݙس۔ ہے بھائی، کیڑھا چوا ݙیندا وی؟ ایک ایکس موبائل ہے، ویلیو ہے، آئیٹیل ہے، ویگو اے بھی گھنے نہیں۔ آئی کو آ دے، اے گھنے نا۔ ہاں، انہیں جو گھنے۔ جیڑھے تیرے پیسے ہیں، ہاں، میں کہا 15 پرو میکس گھن کے ان باکسنگ کرے نا میں۔ کتنے دا گھدی بھائی؟ 4500 دا۔ ایک آئی فون ہے۔ مجھے اپنے گھر جانا ہے۔ بھائی، نکال آ، شکل نکال آ ایندی۔ کھلدا نہیں پیا۔ بسم اللہ پڑھیا وی کائے نا؟ میں ݙو پڑھیاں۔ ݙو پڑھے نہیں؟ واہ، لیول the mobile ہے یار، ہے بہترین ہے، خوبصورت موبائل ہے۔ بیٹری جیڑھے پیسے کلو دا تھی ویسی۔ ہاں، اے ایویں۔ A few inches later. استاد یار، سی ڈی کوں تاں جمیندا پئے، سامان شمان گھنݨا ہے استاد بگا۔ تے او جیڑھی شے میں لواوݨی موٹر سائیکل کوں، او نہیں ملیا یار، سوئچ جیڑھا سیلف والا سوئچ، سیلف والا لویندا پیا ہمی تو نہیں ملیا۔ ولا انشاءاللہ ڈی جی خان شہر وغیرہ چکر لڳا گھدی اساں ولا لوا گھنسوں۔ میں سی چاول کھوائن، اللہ سئیں دی خیرات منظور کرے، پنݨی کنے پیسے چھک کے سب چاول کھوائن۔ بوتل نہیں ملا، ملا آوے۔ اے او بدرخا بندہ ہے۔ پنݨی کے گھن گھندے 10 روپے، 5 روپے وی۔ 10 20 روپے گھننے والا بوتل پینے، پیسے پورے گھنی ٻیٹھا، 20 تری گھٹ۔ ہیں؟ فقیر گھنݨ آئے، اوکوں چمڑیا کھڑے، اوکوں آہدے تسی ݙتی ونڄ ݙیکھو۔ او گھدی پئے 10 روپے۔ اوئے اترا بدرخا ݙیکھ، میں سلمان فقیر کے نہ گھن گھدی۔ ݙے چھوڑ، اوئے، اوئے، ولا ݙے، ولا ݙے، چھوڑ ݙے۔ بزرگ بندہ ہے۔ سارے نال 10 ہن، بوتل پورے کرنے کتنا؟ 120۔ خیر، بوتل نہیں سے میں ولا ݙے۔ ݙاݙا، ݙاݙا۔ ولا ݙے آواں۔ ادا اے صرف بندہ جیڑھا ہے نا، ٻیٹھا پنݨ دے بال دے ڈیلی دکان تے آ پاندے۔ جیڑھا پنݨ جو انہیں کو توں جیڑھا دکان تے بلائیں تے دکان خراب کر رہا ہے۔ پہلے ݙاݙے کے گدڑ سی، ہݨ ایکوں پئے ڳئے، درکی رڑی ہے۔ پیسہ ہی پیسہ ہو گیا۔ سب ایک بلا ہی دے درد ہوتا ہے۔ اے تیرے فقیر مکا ݙیسی تے۔ ٻیا شکار ڳولی ٻیٹھے ورگا منگدا پیا ہوندا کھڑا۔ اترا پنڑا۔ زور لاوے تے کک نہیں لڳدی۔ پہلی فرصت میں نکال۔ ہݨ کتاباں پڑھدا وی، ہݨ جیڑھے ماء پیو بھیجیندے ہن، اوں ویلے ونڄ کے اݙو کسی اچ ولا سٹیندا میں بستہ۔ پڑھدا کیویں ونڄ نیوٹن ہووے۔ کتنا غور کیتی وے۔ کنسنٹریشن چیک کر تے جوان دی۔ استاد۔ محسن پڑھدا نے کیویں غور نال پڑھی وئی۔ انگلش پڑھدا پیا، گرامر۔ ہیں استاد جی، انگلش گرامر۔ توجہ تاں فل ݙتی پیا میں۔ اچھا، اچھا۔ نشانیاں ݙیندا ٻیٹھے۔ ہاں، استاد۔ بار بول رہے ہیں، پڑھنے لکھنے والے چھاتروں کو راجنیتی سے دور رہنا چاہیے، ہیں؟ ابے پڑھائی لکھائی میں دھیان لگاؤ، IAS بنو اور دیش کو سنبھالو۔ استاد گاڑی دا حساب کرنا، استاد دی مزدوری ہے، موٹر سائیکل لیوݨا بس۔ استاد بس کر، نہ لکھ بھائی۔ سمجھ رہے، لکھݨ دا موسم آ، سکول استاد لکھدا کسے نہ بولے۔ پیج خالی رقم خالی ورقے۔ موٹر سائیکل ہے کہ تے پیج تریجھا لکھی ویندا استاد۔ ہݨ ورقے تے ورقہ فل کیتی پئے، لکھی وے، لکھی وے۔ سنو بھائی پریشان ہے۔ او بھائی، مارو مجھے، مارو، مارو مجھے، مارو، مارو۔ نہیں، یہ مذاق ہو رہا ہے، ایک سیکنڈ۔ اگر تم لوگ نئے ہو تو سبسکرائب کرو، وہ جو لال والا بٹن ہے اس پہ پھوٹ پھینک کے مارو یا پھر موم بتی، مجھے نہیں پتا، بس کلک ہو جانا چاہیے۔